ٽنڊوآدم ۾ استادن جو عالمي ڏينهن ملهايو ويو، پي ٽي الف اڳواڻ ۽ government Sindhi main primary school جي هيڊ ماستر پاران مک تقريب ڪوٺائي وئي. ايس ايس نيوز جي رپورٽر عبدالله بيهڻ موجب ٽنڊوآدم ۾ 5 آڪٽوبر استادن جي عالمي ڏينهن جي موقعي تي پي ٽي الف اڳواڻ ۽ government Sindhi main primary school جي هيڊ ماستر لکاڏنو خاصخيلي پاران اسڪول ۾ تقريب منعقد ڪئي وئي، جنهن ۾ اسسٽنٽ ڪمشنر ٽنڊوآدم عمران نذير شيخ، تعليم جي آفيسرن محمد رفيق ٻجورو، مختيار علي عمراڻي، سيد عبيدالله شاهه، علي اڪبر برهماڻي ۽ ٻين شرڪت ڪئي. ان موقعي تي شاگردن ۽ شاگردياڻين پاران استادن جي عظمت کي ڀيٽا پيش ڪرڻ لاء زبردست تقريرون ۽ ٽيبلوز پيش ڪيا. شاگردن ۽ شاگردياڻين ۾ ڊريسون پڻ ورهايون ويون.